من المصطلحات البحرينية القديمة كلمة التلفنزي. التلفنزي هو الرجل المحتال منبوذ، وأصل الاسم مشتق من تاف، وهي الخشن ذو القوة الجسدية. والتلفنزي رجل يكسب قوته من التحايل على الآخرين، والقول الشايع: طرطنقي بنى عشة، تلفنزي سكن فيها، وعاش على الحيلة والمكر والخداع. تولين اللي خادع والمنبوذ بين الناس يسمونه تلفنزي، مصطلح قديم. من كلمات البحرينية القديمة كلمة شبرية. شبرية معناتها سرير النوم، يصنع من الخيش والخشب، تتداخل أرجله عنده طية. فهذا الأولين يقولون يسمونه سرير، يسمونه شبرية. بس هاي النوع شنو؟ يتشفس كذي، يتبطل وينصك. شبرية سرير نوم.